Salut. البنات دونك فيت انا فينا تمام خلونا نفعل ميك اب فوريفر تحلت وانا ما نفهمش برشا في المكياج دونك اون فافير اون سيونس دي كوفير يا نشيو المكياج يا كي نجمو نركزونا غنمشيو It's a beating, breathing, living thing. Let it all fall. لكن سمعنا اللي عندك حاجة مخبية غادي هكا سكريت نتاع الفيب نتاع الفيب وصلنا للفيب شو عملوا هوني؟ باش يعملوا مكياج افون اي ابخي داكور معناتها باش تلاقوا بيهم؟ بيان سور طيب هوني لقيت شنو هي هذه؟ هوني سال في اي بي بيان سور بعد ساعة تجي من لي ستار ولا حاجة كيما انا les produits, j'ai eu le blé, j'ai testé, j'ai eu le blé, عندها كل حاجة وهي لي كومبوزون نتاعها مثلا الفول كوفر اللي هو كونسونتري وزيد ابار نستعملو بلي لي سان نستعملو لي تاش برون دونك توا سيمي شي ماكينة ولا هو الافون ريتو محلانين بعد شوية باش تقولي محلاني باش عندها حاجة لا تصدوش بالكدا باش نجم انا بارسون ما جوست فوق نخلي كي نغطاو تلقاو une base nourrissante. Elle m'a acheté la dame blanche, elle s'appelle Step One. Elle est pour lisser la peau, la nourrir. Bien sûr, avec les rides, les rayons, les rayons, les rayons, pour les estomper, les dents. Pour pas donner, donner une meilleure application de la fond de teint. D'accord. L'avantage de l'éponge elliptique, c'est qu'on a fait une méthode de meilleure, elle m'a c'est la poudre libre, poudre doux. Ah, ah, ici avec la houmette, avec la houmette. Voilà,
صاحبتي جديده هذه صاحبي كل امشي وهذه صاحبتي.